نور بخت ملکیت گڑا جناب مار ماما لکرم جپا مرحوم سواری دا فرج دے رہی ہے شہ سوار اعظم مار درویر اگر پروانا آؤ جی رش نہیں کرنا یہ پروگرام پنجاب رنگ پر دیکھ سکتے ہیں ایڈمن سید وقار حسین زیدی کیمرہ مین محسن علی محسن ہاں جی شکریہ ادا کرنے جناب میت سور ابا خانہ صاحب اپنی آمد دی اچھے دلام دے خوش ہوگی بڑے نو سر ایک کلا روپیہ حوصلہ بدائی سردار حاجی مار بنے خارو Thank you.
रुपए का कार भाई हां डॉली भाई जी सरगाना सही हां हां जी कौन जरा तारी रे पर अल्लाह की कसम है आया हां हां जी हां बरवाड़ा क्या बात है Thank you.